بنی واجہ ملا احمد یہ عربی لگتا ہے، یہ قصہ پا بلوچی پیسرا باش کتا. یہ قصہ یہ پہ بابیتا بلا آودا کام کی تغییر داتا پر ادا شرطر چی کتا. یک مردی چا یک دیگه جاگای ملکیا دیگه جاگای ملکیا روٹی بروتے آت کے چارتی ہاپی جو ایک آپی جہلا دے اشیا تونا گپتگا آت کمدان اشیا چانک جاتا می آپ وار تو دی می شوشتے ودی چارتی یک زیتونی بری ہمیں آپا گونے گو یا زیتونی بری یا آمبی بری یا ہر چیا گون تو گونتے اناریات نیالا باشو اناریات اشیا ہمیں چھے تو وار تیو واما کا او ایما وا یا آپا گونا گو ایما ایمن من جانا یہ الار نہیں یہ الار نہیں ماں باید شی صاحبہ در بگے جو برزاد بھی ہمیں جوئی گران کو جوات کے جگہ باغ گیا باغی جو ہمیں باغا پتر تو ہم دا دیکھ دی گوشتی یہ آپ گوشتی یہ آپ ہمیں باغ ہے گئے چھ برزائی بھی کان ہمیں باغ یک مردمی ہے گئے یہ کہانے ہمیں مردم ہے گئے ہمیں کان ہمیں باغا کے چھ باغا آپ گیش بھی تو چھ باغا در کپی دیم جالا رحمت زربار نہیں مگر ہوتے ہمیشہ دنیا ہے وہ اصول ہے کہ آپ گیشتر چاہ شمالا پس جنوبر ہوتے ہیں او بعدی ابری چھ رودرات کا ہم پا مغرورا بلے گیشتر دنیا یا کمشے کے چھ شمالا رومبی تو دنیا تو کا گیشتر ہمشے کے جنوبر ہوتے یہ آت کمی باغات جوست کو آت چارتی ماردی نشتا گوشتی ماں یہ تے یک اناری چھتا وارتا ہے منا یا انارا پہل کا گوشتی ترا پہلی نہ کنا شے جوس کو تکوشی ہوئی تھی ماں چھا دیری ملکیا پیدا گو مات کا گو منا تونا گپتا ماں آپ وارتا آپ وار اللہ ہے گے بلے ماں اناری بیتا شدی بیتا گو ماں وارتا نہیں ماں مسلمانی مردیوں ماں زانو یہ منی بیڈ نہیں شے ماں لوٹو تا منا الار بکا منا پہل کا گوشتی ترا پہل لگا شے چار ہوئی ای مردی کی انچو رہا یا آپ گران کتا ادات کا ای چوک رہا پا یاکی انارا مردم باغن توکا اناران ترنجان آمبا سندہ زیران بران اشیاد آپا گون بیتا گون وشتی آپا گون بیتا گون وشتی منترا پہلی نہ کنو وشتی بلے دا دراجہ کے سبل مختصر وشتی منترا پہلی نہ کنو تو مانی اذا باغا کار کنے وشتی ہاں ما کار کنو شاش ماہ کار کنے مفتا گوشتی شاش ماہ مفتا کار کنے بل منا پہل بکا گوشی چے کار کنے گا دگا یک منترا یک چیئے کر گوشی بلے گوشی منا ہستی یا گوھار آیا گو منا گوشتی جنی چوکی آ کاری آ کوری آ لانگی آ گونگی یہ چاریں چیز یاستا اگر توشی سانگا کنے منترا پہل کرو شاش ماہ ہمدہ کارب کنے مفت فقط منترا ورک دے گوشتی یا اللہ چاہشی اما اللہ طور ساستا اگر نہ منترا معاف نہ کنو و اللہ ہے پتہ نصیب بن چکو تگا گوشتا اللہ چیز یہ کن تمانی کار اندرو اللہ تارینی وقت کار کا برابر کا رسینی تھے گوشتی شار رہے انشاءاللہ شکار کو شاش ماہ راند گوشتی نی بلے نی منتا بلے نی اے ماہ کار ہم بکا یا رب اللہ من چه گناهی کتا جنینی چامی کورن گوشی کرن زبانی گنگن پادی لوچا دستی لوچا ایچ طوری شی من چی کنو شیا شپا وقت صبح پا داد گوشتی یا اللہ ہر چیک تی عمر مگر تی عمر میش نکن گوشتی قبول کو تو مرد کا نکاح کو تو شپا شد پترت چارتی تات سرامی پیما چارتی وہی چاردہی ماہ نشتا شپا نیمہ کی نشو گشتی بلکہ بغلط بھی تھا جنین نوگا بیا تو منی مار دے گوشی نا من نیا آئیوں آ جنین اما کر رہا نیشت وقت متاثر یہ ہمیں دا سبا پادات کشو مار دے گا گوشتی تو گمنا خیانت کتا گوشتی چھتو گوشتی تو خیانت کتا کہ تو گوشتا کر رہی گونگی لوچی ہے
یہ ہوا 4 سال کی خوبصورت تھی گشتی بھلے ہمیں اصلتی درواست اصلتی چیئے کہ یہ گونگی شیا گو نامحرم حبار نہ کتا یہ کوری کی شیا دان ندیتا نامحرم ندیتا اسی کاری شیا دیگه نامحرم حبار نش کتا اسی لوچے کی دانا دار نہ کپتا چھ لوگ تو کا دار نہ کپتا شاء اللہ شکری کے گشتی رشتوں کہ انسان گوتی اللہ دلیل شک اگر حقیقت بھی اللہ آیا اجبا سلی چیز پایا رانا دا ہمیشہ شر توپا اللہ را دا مارا نگند لاتی سلی چیز توبہ رسی یہ میں عقیدہ خراب ہے میں ضمیر خراب ہے مارا ضمیر نہیں وہ کسا ہمشنا مارا گیر کپی اگر ہر کسی گوتی اللہ صدق بھی اللہ اسی موت انسان ہے اجبا بدین چیز نہ دیں بدین راہ یا روشن راہ نہ دیں ماں یا ہمیشہ بنی ایک کار اور یا روز پروچا ماں شارتر کنو بلے میں ہوتی ہے ماں باطن خراب ہے نگن دیکھ ماں پوتی مقصد نہ رسی اللہ اسی نیکی و بدی در نهاد بشر است شادی غمی در قضا قدر است شادی غمی امان آیا کہ یا مردمی مال دا اللہ اسی منو یا کہ عمر دا یا کہ قدرت دا یا کہ جمال دا یہ اسی گنا اسی نیکی شرری حرابی اللہ اسی من گرانے ما شرری انسانی پیدا کتا یہ انسان چا مات لاپا کپی چو تلا اور چوک لاپا ہچنی چو تلا کپی یہ انسان خرابی بکن چاوتا ما حرابی نہ کتا ما شرری انسان پیدا کتا نی اللہ شرری چیز بارا داتا بل مایان زیرگا نزانن مایان وقت روی پا سیلن چیزا آلودہ کنے بے بخش وجہ اسی کس ترجمان ہم شرا وشہ گئے ابھی پیما بل آیا نی پدگی پیمی گوا کہ آت کو کار کو تو آیا کاغذ 250 آئی موز 25 تا 250 وہ دا شوائدہ وشتی آتے وشتی بابا یہ منی خاص 250 تو بنا داتا منی 25 آیا منا زیرو و پدا می کار کو یہ دراج کار کو یہ دراج کا یک بری بیمار دا کار کو چی دراج کا یا بری شنسس نہ ہوا نیا یہ چارے واگا نہیں وفاداری نا گوڑا مردوں امانتا قیادا ما امانت داری دا وجہ بلا مردم بلا نسبت نہ روک کاش گورا یہ رکا دی چیزا گو کہ کہتے کاش ورگا آیا وارتنگو نا او نہیں یا ما بلوچی مسئلے نہیں نیات چیز نہیں اسی کے پلانی چیز بورتا کاش گورا یہ کتا کاش گو کہتے ہیں کاش وا یا گندی وارتی گو نا اشیا شرری چیز بورتا شرری گورا یہ کتا نا زان کی چیئے بھی ایک مردمی کہ بنی دراج کا انچو مدت کار کا یا بری نسندی نوا گورا بزا یا امانت داری یہ گورا یا امانت داری نہیں